باریش سسی. آییلار. بالا آییلار اولجه تعجب ایچینده ایدیلر. آنجاق یاواش-یاواش یوموشاق جایناقلاری اوزرینده یئریمه‌یه باشلادیلار. اونلار هر شئیی قوخولاییردیلار. داشلاری، آغاجلاری، اوتلاری، گوللری، هر نه‌یی اییله‌ییردیلر. آییلارین اویلاغیندا مین-مین یئنی عطیر وار ایدی. بیردن-بیره آنا آیی ایکی آیاقلاری اوستونه قالخیب یاخینداکی کولا ماتدیم-ماتدیم باخیر. او نه‌سه بیر شئیین قوخوسونو آلیر. سونرا اوجا سسله کؤکسونده‌کی نفسی بورنوندان هاوایا بوراخیر. بالا آییلار فیکیرلشمه‌دن تلم-تلسیک قاچیب اوجا بیر آغاجا یوخاری دیرماندیلار. آغاجین اوستوندن کولا باخیرلار. بو کیتاب دنیزچین یاییم ائوینده نشر اولوبدو و 11 یاشدان 15 یاشلی اوشاقلار اوچون مناسبدیر. اوشاق کیتابلارینی تورکو دیلینده barissesi.com-دان ایسته‌یین.